نيڪسٽ. گڻپتي بپا موريا موريا. آرام سان سائين آرام سان. ٻڌايو هن دفعي توهان جو ڇا ڇا آهي ڀائي. هن دفعي هونئن ئي هر دفعي وانگر مان چوندو آهيان پريوار ۾ شانتي رهي اسان جي. رهجي ايندي. چوندو مان چوان لاڪ ڊائون جي ڪري ڌنڌو نه ٿيو آهي ٿورو ڌنڌو ڏسو نه. ڏسو ڌنڌو اسان به ڪم هلي ٿو ڍلو ٿي ويندو. ٻيو ٻڌايو. ٻيو مان چوان پيو اسان کي 5 BHK flat کپندو هو. ڏسو 5 BHK flat کپيس اگربتي ڏيڻ پئي ٻاڙيندو الائي گهڻن سالن کان شڪل 1 BHK جي به ڪانه اٿس ڇا ڪجي هلي چالو آ ڪم ڏسونس ٿا ٻيو ٻڌايو. بس مان چوان منهنجو بيبو سي اي پيو ڪري ته هن سال ڪجهه آهي پاس واس ٿيندو. توهان جو بيبو گيم کيڏندو آ پب جي. مست کيڏندو اٿو مست. ته مٿي سان ڪيئن ٿيندو. مٿي سان ٻيو مان چوان منهنجي زال آ نه جيڪي. زال مان پريشان آ. هن کي ڪير ٻڌائي اسان پاڻ پريشان لڳا پيا آهيون زال مان. هاڻي به الائي ڪيئن منائي ڪري هتي آيو آهيان. ٿي ويندو ڪم اهو به. ٿي ويندو. ڏسانس ٿو. ٿورو ڌيان ڏجو. ها لسٽ ۾ مٿان رکيو آ ٽاپ تي رکيو آ. ٻيو مان چوان هن دفعي ورلڊ ٽي20 آ ته انڊيا کٽن. انڊيا انڊيا ڏسو ڌوني کي مينٽر بيهاريو آ ته پڪ کٽندا. ٻيو مان چوان هن سان بٽڪوائن ۾ پئسا لڳايا آهن ته ڪيئن هيٺ مٿي آهي ڪجهه آهي ڀروسو آهي ته ٿيندو مٿي وڌندو. اسان ان ڳالهه ۾ ايڪچولي ڪندا نه آهيون ڊيل پر ڇا ڪيون اسان جو به لاس جام ٿيو آهي ڪوٽ به رينٽ تي وٺي آيو آهي. ڏسون ٿا اهو به ڪم ڪيئن آ ڪم ڪندا ته نه آهيون ڊيل ۾ ته به ڏسون ٿا. هلي. بس ٻيو ڪجهه ٻڌايو اٿو؟ بس آخري وش هئي نه ڪن ڀائي ٻئي دفعي اسان توهان هتي اچي سيوا ڪيون مئنيجر جو رول نڀايون اسان به بپا جو. اسان جي پٽ تي هٿ نه هڻڻ چاهي. نه نه سيوا ٻيو ڪجهه نه سيوا. سيڪيورٽي. اري سيوا موڪو سيٺ سيوا. گهر وڃي زال جي سيوا ڪيو. اٿن 11 وڳي شيوا ڪرڻي اٿن. توهان جي به ڪا اهڙي وش اٿو ته هيٺان ڪمينٽ ۾ لکجو پڪ.